الحصة الرابعة نص حول المدرسة. هذا نص حول المدرسة، فأنت أيضا ستكتب نص مثله حول المدرسة. اسمي عدنان، أنا أدرس في مدرسة تحفيظ القرآن، أنا أحفظ القرآن الكريم، أذهب إلى المدرسة صباحا مبكرا لأن المدرسة بعيدة عن بيتي. يبدأ الدوام عندنا الساعة 7 تماما 7 بجے. بعض الطلاب يقيمون في مدرستنا وأنا أتردد إليها كل يوم. بعض الطلاب، आप यूँ भी कह सकते हैं معظم الطلاب يقيمون في مدرستنا وأنا أتردد إليها كل يوم. عادة آتي مشيا على الأقدام وأحيانا بالحافلة الشعبية أو بالدراجة النارية. عادة آتي وحدي وتارة مع أصدقائي. أنا أحفظ القرآن الكريم وأراجعه في المدرسة دهراتهم، وأنا مسرور جدا في مدرستي مع أصدقائي وأساتذتي والحمد لله على ذلك. فأنت أيضا ستكتب عن دراستك وعن تدريسك. لو أنت مدرس فتكتب اسمي فلان، أنا أدرس في مدرسة الفلانية، أنا أدرس هذا وهذا وهذا، أذهب إلى المدرسة مبكرا أو متأخرا. अगर करीब है तो इधर करीबतुन अन बैती, बाईद है तो बाईदतुन अन बैती। यब्दा उद्दवाम में टाइम लिख के अगर ज़्यादा तलबा रहते हैं तो वो बताएं, ज़्यादा आते जाते हैं तो वो बताएं, सब तलबा आते जाते हैं तो वो बताएं। आम तौर पे आप कैसे जाते हैं, बस पे या उस पे, किसके साथ जाते हैं आम तौर पे और उमूमन, और कभी कभी आपकी मसरूफियत क्या है कि आप वहाँ खुश है या नहीं है अपने दोस्तों और असातिज़ा के साथ। फ़तक्तुबु नस्सन मिस्लहु अला मिनवाल हाज़ा तरतीब सुम्मा तुरसिलुहु इलैना इंशाअल्लाह।